عزوز سلامتنا تقبلوا نايز يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنايم زيناتات حزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركت بالو وانا حبريتاتات نابيتو مستصعانو اقدموا ملقتي دما نوتيفيكيشن خبصحكم زيناتات بوان تكتاتلون نايز يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواق يترسعون مسرح مسرات هاجر إيرترا بزملكات آتو جيتاچو ردا زحلفو ملقت زملكتن هاجرات وشمت عرب مس إيران زجمر أو حادش زررب زملكتن أفينزولا زقات أمزح زنعناو من قطقات مدرن إسلام أو حلوا ثورة إيران IRGC أو وشمت حرمز زحلفو حادش وسانن جنرال إثيوبيان حوحتن إيرترا زوت أو متنقاطن كالوتن زحبرو زيناتات لونا كساب موداتا حبيركم نتصنحون اسلاموي حلوا ثورة إيران أوش متحرموز نايجزا رؤوس مسمرات راي كام زفك دافليتوم حيل بحري اسلامو حلوا ثورة إيران IRGC زخون يخون وحسون سلمان مقعز باستراتيجيكا وش متحرموز بهاجرو أفلتو بزرخبة مسمرات راح كسرح كم زلوم طبق متنقطه يبلوم إيران نتي أب قرب أوان زتأوج حدش مسمر مراقب زي فكد زي قبولون حدقنيا بمبال كم زنتصقتوون سراويت تهاجر قليزلوم بمسارة أبصاب كور حلوا ثورة إيران IRGC كلن بتجزئات حلفها مراقب بتهران زت أدق مسمرات راح كتكما يجدد يبل بمنقد راديو channel 16 شاون مس حيل بحر إيران كأتاو موهاد كجبار يجدد حيل بحر وسيخو كلن كابتي زت مدة بمسمرات وزعي زنك أسقسا مراقب حق اتهاجر كم زت حاسة تقطيرا الله يسقمتي قبل عليين كوسر مخانون أتنكقلهم أزو خمزيلون دهالوا ماركو ريبيو أمريكا مس إيران زغبرتو سممع بزخون واقع كم زي فتسما فليتلوم منيسري قدات وطا أمريكا ماركو ريبيو أمريكا مس إيران دبلوماسيو سممع كتبتح دليتو كوانتلوا أزغن بزخون واقع كم زي فتسامي فليتوم أت منيستر نزز غلطة أب بحرين كتما ماناما أبستخيادة أخيبا منيسترات قدات وطا بيت مخري متحببار وشمت عرب أبز تساتفو اللقوانيوم ماركو ريبيو مس إيران زتقبر سممع عدمعك خون كم زخيل تسفو بمقلاط نزد دلواتينا بفلاي إيران كابتي سنة حساب نابكالوت هاجرات كسدر زفتن سورا ومن قسقاس وطيا عبدحننتن بلصقنا نجزا رأسا هزبا زتكورت هاجر كتكون انت وسينام اتسممع عب قبر كوعليلوم نمسمرات بحري مصا بحرمز بزملكات ازي باستراتيجيكو اغباب اغداس زخونه خبابي نبرت زخونت هاجر كخون كم زلوا امريكا فصيما كم زي تقبل يغليطوم ات منستري بتوساخ غبروي كفليت اغلغلوت زبل قال ايران ابوتو تحتو غنزب صواتا قالاتي كبل نصيغولم وريبيو ولا كوا واشنطن اتسممع كعوتن تدليت ابت مسرح زوسر زخونه يخون وسانم نربحتات زباو فتوتن مشارختن أمريكا أب قمت كم زأتوا كترقاقت مخانا يسمير لهم أمو داتا منيسر قدات وطا أمريكا نسلام دلواتينا اتسلام قنباري حق أنيا بزخون يخون منقدي نتسأتتانان بلسقنانان ويدما نتسأتتان بلسقنان فتوتنان مشارختنان أب زباوشمت عرب زقود كخون يبلو كبل قليت ويركبالهم ازي اب زخونه لقوان هاجرات وشمت عرب مس إيران حدش ناي حبار ناي مكلخال صدتا قرصي نمتكال يزراربا كم زلوا تسمع لهم هاجرات وشمت عرب مس إيران حدش ناي حبار مكلخلن صدتان معقف نمتكال يزراربا مهلاون قدما منستر اتا هاجرا فيطومالهم ازي سقمتزي ابتين نوحوان بامريكا زعبلل زنبرم جيوبوليتيكاو اقاوما ماخلاي مبراق اميزان حيلي عابي لوط كم زخلون ينقر كمتي قدما منستر زغلطوا هاجرات تزوبا اب كندي امعرباوان هاجرات بفلاي دما امريكا زمراح وحسنه صدتا طرح زتكرم وشتاو صقامات بعلن مفتاح زوباو تحستو زلو حبراو مكلخال نمتكال زعل مزته جميران هلاوان يغليتوم از سممع بعاوت انت تزازيمو اب زوبا ماخلاي مبراق نباري مرققعن ام مفتارن دبلوماسيا وتادراو متحببار ام حيالن لعترا كصاوت تثبيت يقبرلو يخون برتنتنت بوليتيكا بزعبات مسرح زتفلالي حطوتات يلعلالو اينوت هاجرات وشمت عربين اب تسممع بغطتا زساتفا ترى امريكان مصا استراتيجيكا انتي كوني ابت خبابي سورز سدده بوليتيكا مفللاي بزت تطرح مفتاح يقالدي از حدش معقب ابز وانزي نتزوبا زنقت كزلو قصال قچتات انتي صلواي هلو زبل حسابات العلمالو ازي امونغو هاجرات وشمت عرب ايران زكاير زلو ناي سلام تعري ابز قرب اوان اب يمن بحفشا اما خلاي مبراقه زغات اما دبلوماسياو فصامتا سيعبوم اب تاريخ تزوبا اتزعابه ترغم زلو بوليتيكا معراف كخون كم زخدما اتوم تنتنتي وستيخوم غاليصوم يركبالو
ናብቲ ካልእ ዜና ምስ ንሰገረ ኣብ ቬንዙዌላ ዓናዊ ምንቅጥቃጥ ምድሪ ኣጋጢሙ ኣብ ከባቢ ርእሰ ከተማ ቬንዙዌላ ካራካስ ዘጋጠመ ክልተ ሓያል ምንቅጥቃጥ ምድሪ 7.2 7.5 ዝዓቐኑ ምንቅጥቃጥ ምድሪ ብውሕዱ 32 ሰባት ሞይቶም ኣለው። በዚ ሓደጋ ድማ 700 ሰባት ቆሲሎም ኣለው። ድሕሪ ዕናዊ ዕንወት ኣብቲ ሃገር ኣዋጅ ህፁፅ እዋን ዝተኣወጀ ኮይኑ ኣብዚ እዋን እዚ ጉጅለታት ሂወት ኣድሕን ኣብቲ ፍርስራስ ዝተቐብሩ ሰባት ኣብ ምድላይ ይርከቡ። ብመሰረት ሓበሬታ ሰበመዚ ብርክት ዝበሉ ህንፃታት ሙሉእ ብሙሉእ ብምፍራሶም ቁፅሪ ዝሞቱ ሰባት ዝያዳ ክውስኽ ድማ ትፅቢት ተገይሩሎም። ኣብ መላእቲ ከተማን ኣህጉራዊ መዕረፎ ነፈርትን ብሰንኪ ሓደጋ ሙሉእ ብሙሉእ ተዓፅዮም ኣለው። ድሕሪ እቲ ቀንዲ ምንቅጥቃጥ ምድሪ ልዕሊ 20 ድሕሪ ምንቅጥቃጥ ምድሪ ተመዝጊብሎም። እቲ ኣቐዲሙ ዝወፀ ስጋኣት ምንቅጥቃጥ ሱናሚ ሕጂ እውን ተላዒሉ ይርከባሎም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወግዓዊ ፃዊዒት ሓዘን ህፁፅ ኩነታት ስዒቡ ኣሜሪካ፣ ብራዚል፣ ኤኳዶር፣ ኤልሳልቫዶር፣ ቱርክን ኣርጀንቲናን ሓዊሱ ሓያሎ ሃገራት ዓለም ነታ ግዳይ ዝኾነት ቬንዙዌላ ህፁፅ ሰብኣውን ቴክኒካውን ሓገዝ ንምሃብ ድልዋት ምዃነንን ገሊፀን ዝርከባ ዘለዋ። ናብቲ ካልእ ዜና ምስ ንሰገረ መስርሕ ምምስራት ሃገር ኤርትራ ባዕሉ ኣብ ምድኻም ኢትዮጵያ ዝተመስረተይ ነይሩ ክብል ኣቶ ጌታቸው ረዳ ገሊጹ። ኣማኻሪ ቀደማ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ኣብ ጉዳያት ምብራቕ ኣፍሪቃ ኣቶ ጌታቸው ረዳ መስርሕ ምምስራት ሃገር ኤርትራ ኢትዮጵያ ኣብ ምድኻምን ምጥፋእን ዝተመስረተይ ክብል ገሊጹ። ኣቶ ጌታቸው ረዳ ነዚ ዝገለጸ ብኮሌጅ ምክልኻል ሃገር ኢትዮጵያ ኣብ ዝተዳለወ ዓመታዊ ዋዕላ ሃገራዊ ድሕነት ኣብ ዘስምዖ መደረ እዩ። እዚ ምስጢራዊ ዘይኮነ ኣብ ቅድሚ ህዝቢ ዝፍለጥ ምዃኑ ዝጠቐሰ እቲ ሚኒስትር ንኤርትራ ናብ ምንቅስቓስ ናጽነት ዘእተዉ ሓይልታት ንኢትዮጵያ ከዳኽምዋ ዝደልዩ ሓይልታት እዮም ክብል ይገሊጹ ዘሎ። ምርግጋጽ ሃገራዊ ህላዊ ኤርትራ ወትሩ ምስሌት ምድኻም ኢትዮጵያ ዝተኣሳሰር ክብል እውን ኣመልኪቱሎም። መንግስቲ ኤርትራ ነቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ዕናዊ ሓይልታት ብምውዳብ ኣብ ኢትዮጵያ ምርግጋእ ከይህሉ ይሰርሕ ከም ዘለውን ይከሲሱ ዘሎም። ስለ ዝኾነ ድማ ኢትዮጵያ ኣብቲ ሃገር ንዘሎ ጉድለታት ትኩረት ክትገብር ትፅቢት ይግበር ክብል እዩ መግለፂኡ ዛዚሙ ዘሎም። ኣቶ ጌታቸው ረዳ ነዚ ኣብ ዝበለሉ እዋን ጀነራል ኣለምሸት ደግፌ ብወገኑ ኣኽረርቲ ኤሊት ካብ ዝኾነ ህዝቢ ይምፁ ብዘየገድስ ብናይ ገዛእ ርእሶም ድሌት ስልጣን ላዕላውነት ሃገር ብዘይካ ናይ ገዛእ ርእሶም ድሌትን ስልጣንን ላዕላውነት ሃገርን ኣየኽብሩን ክብል ገሊጹሎም። ሕወሓት ሕጂ እውን መንእሰይ ትግራይ ናብ ሓድሽ ኩናት ንኽእቱ ምድላዋት ይገብር ምህላው ወታደራዊ መኻሪ ሓላፊ ጀነራል ስታፍ ዕጡቃት ሓይልታት ኢትዮጵያ ጀነራል ኣለምሸት ደግፌ ገሊጹሎም። ኣብ ዝተፈላለዩ ከባቢታት እቲ ሃገር ዝረአ ዘሎ ናይ ጸጥታ ጸገማት ቀንዲ ምኽንያት ጽንፈኝነት ምዃኑ እዩ ኣብቲ መድረኽ ገሊጹ ዘሎም። ጀነራል ኣለምሸት ደግፌ ኣብ ዘስምዖ መደረ ኣብ ዝሓለፈ እዋን ኣኽረርቲ ኤሊት ናተይ ጥራሕ ዝብል ኣተሓሳስባ ሒዞም መንእሰያት ሂወቶም ንኸፍሉ ገይሮምን ሃገር ኣድምዮምን ጸጋታት ሃገር ኣብ ክንዲ ንልምዓት ንኹናት ከም ዘውዕሉ ክኸስስ ተሰሚዑ። እቶም ጽንፈኛታት ኤሊት ብዝብል ዝገለጾም ሓይልታት ካብ ዝኾነ ህዝቢ ይምፁ ብዘየገድስ ብዘይካ ናይ ገዛእ ርእሶም ድሌትን ስልጣንን ድሕንነት ህዝቢ ሃገራዊ ልምዓት ላዕለውነትን ዘየኽብር ሓይሊ እዮም ክብል እዩ ጀነራል ኣለምሸት ተሰሚዑ። ወሲኹ ድማ እዞም ሓይልታት ምስ ባዕዳውያን ዝበሎም ጸላቲ ብምትሕብባር ናይ ባዕሎም ረብሓ ኣብ ልዕሊ ህዝቢ ንምፅዓን ነቲ ደም ምፍሳስ ንምቕጻልን ይሰርሑ ኣለዉ ክብል እዩ ንኤርትራ ዝትንክፍ መደረ ስሚዑ ዘሎ። ጉጅለ ሕወሓት ኣብዚ ሕጂ እዋን ኣብ ልዕሊ ህዝቢ ብግዴታ ወታደራዊ ምልመላ ይፍጽም ኣሎ ዝበለ እቲ ጀነራል ልክዕ ከምቲ ቅድሚ 5 ዓመት ዝገበሮም መሊሱ ይጀሃር ኣሎ ክብል እዩ ገሊጹ። መንእሰይ ትግራይ ሕጂ እውን ብዘይ በሰላ ናይቲ ዝሓለፈ ኩናት ናብ ኩናት ንምእታው ይሸባሸብ ከም ዘሎ ዘመልከተ እቲ ጀነራል እዚ ዕኩይ ዕላማ ምስ ውሽጣውን ወፃእን ጸረ ሰላም ሓይልታት ጸገም ንምፍጣር ይሸባሸበላ ኣሎ ክብል ይገሊጽዎ ዘሎም። ኢትዮጵያውያን ኤሊታት ኣካል መፍትሒ ክኾን ኣለዎም ዝበለ እቲ ጀነራል ካብ ሓደጋ ንምድሓን እውን ጻዊዒት ኣቕሪቡ ይርከብ ኣሎ። ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ዩክሬን ኣብ ማእኸል ሩስያ ኣብ ዝርከብ መኽዘን ነዳድን ክልተ ዓበይቲ መጻረዪ ነዳድን መጥቃዕቲ ፈጺማ ትርከብ ኣላ። ዩክሬን መሰረተ ልምዓት ጸዓት ሩስያ ዕላማ ዝገበረ ሓድሽ ማዕበል ናይ ነዊሕ ርሕቀት መጥቃዕቲ ነፈርቲ ከም ዘካየደት ኣፍሊጣ ኣላ። ኣብቲ መጥቃዕቲ ኣብ ዞባ ክራስኖዳር ዝርከብ መኽዘን ነዳዲ ምክልኻል ኤረን ኣብ ከተማ ኦፍ ዝርከብ ክልተ ዓበይቲ መጻረዪ ነዳድን እውን ከም ዝሃረመት እያ ዩክሬን ገሊጻ ዘላ። ሰበስልጣን ዩክሬን ኣብ ፍርቂ ለይታ ኣብ ዝሃብዎ መግለጺ ሓይልታት ምክልኻል እቲ ሃገር ነቲ ኣብ ቅድመ ግንባር ኣስታት 300 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ መኽዘን ነዳዲ ፖልታቭስካ ብዓወት ከም ዝሃረሙ እዮም ኣረጋጊጾም። ኣብ ተመሳሳሊ እዋን ኣብ ካልእ ዝተዋደደ ስርሒት ኣገልግሎት ጸጥታ ዩክሬን ካብ ቅድመ ግንባር ኣስታት 1500 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ እትርከብ ከተማ ኡፋ ንዝርከባ መጻረዪ ነዳዲ
ኢላማ ከም ዝገበሩ ይገልጹ። እዚ መጥቃዕቲ እቲ ኩናት ካብ ዝጅምር ንድሓር ኣብ ውሽጢ መሬት ሩስያ ካብ ዝተፈጸሙ ስትራቴጂካውያን መጥቃዕትታት ምዃኑን ተገሊጹሎም። ፕሬዚደንት ዩክሬን ቮሎዶሚር ዘለንስኪ ብዛዕባ እቲ ጉዳይ መብርሂ ብምሃብ እቲ መጥቃዕቲ ኣካል ናይቲ ብኬብ ዝተኻየደ ነዊሕ ርሕቀት ወፍሪ ምዃኑ ኣረጋጊጹሎም። እቲ ፕሬዚዳንት ብተወሳኺ እቲ ወፍሪን ወተሃደራዊ ኢንዱስትሪያውን ዓቕሚ ሞስኮ ንምድኻም ዝዓለመ ምዃኑ እውን ገሊጹሎም። ዜለንስኪ ወሲኹ እዚ መጥቃዕቲ ሩስያ ኣብ ልዕሊ ከተማታት ዩክሬን ንጹሃት ዜጋታት ተካይዶ ተኸታታሊ መጥቃዕቲ ቀጥታዊ ምላሽ ብምባል ሞስኮ ነቲ ግጭት ኣብ ክንዲ ምቕጻል ናይ ሰላም ኣማራጽታት ክትስዕብ ጸዊዕ ኢሎም። ሰበምዚ ሩስያ ብዛዕባ እቲ ጉድኣት ክሳብ ሕጂ ወግዓዊ መግለፂ ዘይሃቡ ኮይኖም መስርሕ መርመራ ካብ ዝተፈላለዩ ወገናት ክሳብ ሕጂ ቀጺሉ ዝርከብ ዘሎ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝደነይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንረኸብ ሰላም።